انجمن غلامان قلندر ويلفيئر سنڌ جي عبدالله شاهه غازي گروپ طرفان جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي موقعي تي ڪراچي جي درگاهه شاهه معصوم بخاري وٽ ختم قرآن ۽ درود پاڪ جي محفل ڪوٺائي وئي، جنهن کي انجمن غلامان قلندر جي سرواڻ سيد غلام حيدر شاهه ڪنريء واري خطاب ڪيو. سنڌ ٽوڊي نيوز ڪراچي جي رپورٽر يونس چانڊيو جي رپورٽ موجب انجمن غلامان قلندر ويلفيئر سنڌ جي طرفان جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي سالياني محفل گروپ عبدالله شاهه غازي جي طرفان درگاهه سائين معصوم شاهه بخاري وٽ لڪي اسٽار صدر تي منعقد ڪئي وئي، جنهن ۾ 20 ختم قرآن ۽ 5,73,60000 درود پاڪ پيش ڪيا ويا. تقريب کان اڳ ۽ تقريب دوران انجمن غلامان قلندر ويلفيئر جي سرواڻ سيد غلام حيدر شاهه ڪنريء واري ۽ ٻين سنڌ ٽوڊي نيوز سان ڳالهائيندي ڪوٺايل تقريب جي فضيلت بيان ڪئي. ۽ ان ۾ اسان جو اهو ئي آهي جيڪو اسان کي پنهنجي محبوب بابا سائين احمد علي قريشي، سائين محمد علي قلندر، اڄ بابا سائين غلام حيدر شاهه بادشاهه اهو ئي سبق پڙهائين پيا ته بابا توهان درود پڙهو ۽ درود پاڪ پڙهايو. اسان هتي سڀ نوجوان سڀ جيڪي به آهيون اسان ان شيء لاء قائل آهيون ته جيترو ٿي سگهي اسان جو عشق محمدي سان ڳانڍاپو منهنجي محبوب منهنجي سرڪار جي جيڪا منهنجي محبوب جي دامن سان اسان جي جيڪا آهي محبوب جي قدمن سان اسان جي محبت هجي ان جي تصور سان اسان جي محبت هجي ان جي لاء اسان جي ليڊيز ونگ جي اسان جي انجمن غلامان قلندر ليڊيز جي گروپ ليڊر نائلا باجي ہیں آپ اس سے بھی تھوڙا یہ موقف لے لیتے ہیں۔ السلام عليڪم ورحمة الله وبرڪاته الحمدلله الله پاڪ کا شڪر هي سب جانتي هين ليڪن بس مين اتنا ڪهون گي ڪه هم بهت خوش قسمت هين هم اپني گهر والون کو بهي نهين پڙهوا سڪتي يه درود پاڪ يه اس وقت ڪي ضرورت هي شهنشاه قلندر جب گئي ٿي آقا ڪي پاس تو عذر ملا ٿا ليڪن قيامت بهت قرب مين هي اور يه اس وقت ڪي تياري هي جب هماري بچي حضرت مهدي ڪي ساٿ جهاد مين شريڪ هونگي يه بهت بڙي بهت قيمتي چيز هي پهلي يه صرف جينٽس مين ٿا 99 مين حضرت فاطمة الزهره رضي الله تعالٰي عنها ني خواهش ظاهر ڪي ڪي هماري عورتون مين بهي هونا چاهيي 20 سال سي الحمدلله هماري پاس يه فيض هي مين آپ ڪو الفاظ مين نهين بتا سڪتي ساري سنني والون ڪو ميسيج ديتي هون ڪون سي ايسي ڪرامات هي جو مين ني اس درود ڪي نهين ديکي سب سي بڙي بات هي اس دور مين اس ختين دور مين اس نفسا نفسي اور خود غرضي ڪي دور مين جب ماں بيٽي ڪا هي نه بيٽا ماں ڪي هي يه ايسي روحاني رشتي اور ايسي ڪراماتين اور ايسا قلبي سڪون هي ڪي ميري پاس الفاظ هي نهين هي الله پاڪ هم سب ڪي زبانون ڪو هر وقت اس پي جاري و ساري رکي ڪراچي مين ماشاءالله بابا محمد علي سي هم ني زنده قلندر همين ملي ٿي هم ني ان سي فيض ليا ٿا اور اب بابا غلام حيدر سائين هي نيچي سي يه سلسله جو حضرت اويس قرني رضي الله تعالٰي عنه سي اس مين همارا روحاني فيض هي هم روحون سي فيض هي همارا سامني ڪڇ نهين هي غيب سي همارا فيض هي ليڪن مين آپ ڪو بتائون ميري پاس الفاظ نهين هي ڪي يه ڪيا دولت هي يه ڪيا ڪمائي هي يه اصل صوفي بناني ڪي چيز هي ڪي دنيا سي بيگانه ڪرتي هي جسي رب چاهيي وو آ جائي جسي دنيا چاهيي وو نڪل جائي. اچو ته انجمن غلامانِ قلندر جا روحاني سرواڻ بابا غلام علي حيدر شاهه سان ڳالهه ٻولهه ڪريون. تي آيل پانڌيئڙن کي ڇا پيغام ڏيڻ ٿا چاهيو؟ اسان جو جيڪو آهي سو مين مقصد ئي رهيو آهي ته محبوب ڪريم صلي الله عليه وسلم جو ميلاد ان جي محبت ته اها هستي رحمت عالمين به آهي، اها هستي رهبر ڪائنات به آهي، اها هستي سڄي انسانيت جي استاد آهي. ان جي تعليمات کان سواء، ان جي فڪر ۽ علم کان سواء ڪو به انسان انسان ڪونه ٿو ٿي سگهي. سو اسان جي هر وقت اها هوندي آهي ڪوشش هر هنڌ ته انهي هستي جو فڪر، ان جو تعليم عام ڪجي. جي انسان انسان ٿي. اسان جو مقصد آهي ته اسان جو معاشرو اسان جو سماج ان ۾ برايون ٿي ويون اسان صوفي ازم جي جا پيروڪار آهيون ان سان اسان محبت پيار تقسيم ڪرڻ چاهيون ٿا ان لاء صوفياء جو جيڪو تعليمات آهي ان کي عام ڪري ڀائيچارو، امن امان، محبتون اهي اسان انسانيت جي. آخر ۾ غازي گروپ جي انچارج نويد قريشي محفل ۾ آيل مهمانن کي ٽوپين ۽ اجرڪن جا تحفا ڏنا. تقريب ۾ سمن سرڪار گروپ جي انچارج محمد بخش ناهيون، سجاد درس، اويس ڪنڀر، چنيسر برفت، پروفيسر منصور کوڙو ۽ ٻين شرڪت ڪئي.